خىتاي شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، يېقىنقى 5 يىلدا شەرقىي تۈركىستاندا يېڭىدىن بايقالغان نېفىت زاپىسىنىڭ ئومۇمىي مىقدارى 700 مىليون توننىدىن ئاشقان. ئاتالمىش شىنجاڭ نېفىتلىق شىركىتىنىڭ ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، جۇڭغار ئويمانلىقىدا يېقىنقى 5 يىلدا جەمئىي 737 مىليون توننا نېفىت زاپىسى بايقالغان بولۇپ، يېڭى نېفىت زاپىسى ۋە تەمىناتىنىڭ ئېشىشىنى تېزلىتىپ، خىتاينىڭ ئېنېرگىيە بايلىقىغا بولغان جىددىيلىكىنى پەسەيتىپ، ئېنېرگىيە بىخەتەرلىكىنى ئاشۇرغان. خەۋەردە جۇڭغار ئويمانلىقىنىڭ خىتاينىڭ نېفىت ۋە تەبىئىي گاز بايلىقى جەھەتتە كەم بولسا بولمايدىغان ئەڭ مۇھىم ساھەنىڭ بىرى ئىكەنلىكى، جەمئىي 11 مىليارد 800 مىليون توننا نېفىت زاپىسى بارلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. 2020-يىلى 11-ئايغىچە بۇ رايوندا بايقالغان نېفىت زاپىسىنىڭ 3 مىليارد 150 مىليون توننا، تەبىئىي گاز بايلىقىنىڭ 171 مىليارد 900 مىليون كۇب مېتىرغا يەتكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. نۆۋەتتىكى جۇڭغار ئويمانلىقىدىكى نېفىت ۋە تەبىئىي گاز چارلاش سەۋىيەسىنىڭ 26% ئېشىپ، 13 مىليون 200 مىڭ توننىغا يەتكەنلىكى، 2025-يىلغا بارغاندا نېفىت ئىشلەپچىقىرىش مىقدارىنىڭ 15 مىليون 800 مىڭ توننىغا، تەبىئىي گاز بايلىقىنى 18 مىليون توننىغا يەتكۈزۈشنى مەقسەت قىلغانلىقى كۆرسىتىلگەن. ئىگىلىنىشىچە، قازاقىستان دائىرىلىرى تەرىپىدىن قازاقىستانغا كىرگۈزۈلمەي، دۇبەيگە قايتۇرۇۋېتىلگەن شەرقىي تۈركىستانلىق قازاق قىز نۇرزىيە ئاقاننىڭ قازاقىستانغا كىرىشىگە رۇخسەت قىلىنغان. قىرىم خەۋەر ئاگېنتلىقىنىڭ تۈنۈگۈنكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، خىتاينىڭ باستۇرۇش سىياسىتى سەۋەبلىك ئايروپىلان ئارقىلىق ئالمۇتا شەھىرىگە يېتىپ بارغان نۇرزىيە ئاقان قازاقىستان دائىرىلىرى تەرىپىدىن قازاقىستانغا كىرگۈزۈلمىگەن. مەلۇم بولۇشىچە، شەرقىي تۈركىستانلىق قازاق قىز نۇرىيە ئاقان خىتاينىڭ زۇلۇمىغا چىدىيالماي، خىتايدىن خوڭكوڭغا، ئاندىن مالايسىياغا، ئۇ يەردىن دۇبەيگە ۋە دۇبەيدىن قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىگە بارغان. ئەمما ئۇ قازاقىستان دائىرىلىرى تەرىپىدىن قازاقىستانغا كىرگۈزۈلمىگەن ۋە دۇبەيگە قايتۇرۇۋېتىلگەن. بۇ خەۋەر ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغاندىن كېيىن، نۇرزىيە ئاقاننىڭ خىتايغا قايتۇرۇلۇۋېتىش خەۋپى ھەققىدىكى ئەندىشىلەر كۈچەيگەن. ئاتايۇرت تەشكىلاتىنىڭ تۈركىيە شۆبىسى باشلىقى بابۇسسالام ئوقۇتاننىڭ بىلدۈرۈشىچە، پائالىيەتچىلەرنىڭ تىرىشچانلىقى نەتىجىسىدە دائىرىلەر ئۇنىڭ قازاقىستانغا كىرىشىگە رۇخسەت قىلغان. ئوقۇتان شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار بىلەن بىرگە بارلىق تۈركىي مىللەتلەرنىڭ يىغىلىش لاگېرلىرى ۋە باشقا زۇلۇملارغا ئۇچراۋاتقانلىقىنى تەكىتلىدى. شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرى بىلەن تەنقىدكە ئۇچراۋاتقان خىتاينىڭ تېخنىكا ماگناتى خۇاۋېي مەخسۇس ئۇيغۇرلارنى تونۇشقا ئىشلىتىلىدىغان بىر يېڭى يۇمشاق دېتالنى سىناق قىلغان. ئىگىلىنىشىچە، بۇ يۇمشاق دېتالدا چىراي تەكشۈرۈش ئارقىلىق ئۇيغۇرلار ئېنىقلىنىدىكەن ۋە ساقچى ئورگانلىرىغا سىگنال ئەۋەتىلىدىكەن. بۇ سىستېمىنىڭ ئۇيغۇر سىگنالى دەپ ئاتالغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ خەۋىرىدە، بۇ خىل ئەپنىڭ ئۇيغۇرلارغا بولغان بېسىمىنى ئاشۇرۇۋېتىشكە بولغان ئەندىشە ئوتتۇرىغا قويۇلغان. ئىگىلىنىشىچە، كامېرا سىستېمىسى ئارقىلىق كۆزىتىلگەن كىشىلەر بۇ يۇمشاق دېتالنىڭ ياردىمىدە مىللىتىگە ئاساسەن ئايرىلىدىكەن. بۇ ئەھۋالنىڭ IPVM ئىسىملىك تەتقىقات تەشكىلاتى تەرىپىدىن تەكشۈرۈلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دۇنيانىڭ ئالدىنقى قاتارىدىكى تېخنىكا شىركەتلىرىنىڭ بىرى بولغان خۇاۋېي ئۈچۈن تەييارلانغان بىر دوكلاتتا، 2018-يىلى يۈز تونۇش شىركىتى مىگۋېينىڭ يۈزىنى سىنكارلىيالايدىغان سۈنئىي ئىدراك سىستېمىسىنى سىناق قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. سىستېمىنىڭ ياردىمىدە ئادەم توپلاشقان مۇھىتتا شەخسنىڭ يېشى، جىنسى ۋە مىللىتىنى بەلگىلىگىلى بولىدىكەن. لېكىن IPVMنىڭ تەكشۈرۈشى ۋە ۋاشىنگتون پوچتىسى گېزىتى تەرىپىدىن بۇ خەۋەر ئېلان قىلىنغاندىن كېيىن، بۇ ھۆججەت تور بېكەتتىن ئۆچۈرۈلگەن. خۇاۋېي باياناتچىسى گلېن شلوسمۇ بۇ يۇمشاق دېتالنى تەستىقلىدى. ئۇ باياناتىدا بۇ تەتقىقاتنىڭ پەقەت بىر سىناق ئىكەنلىكى ۋە ھەقىقىي قوللىنىشچان پروگرامما ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئامېرىكا ھۆكۈمىتى خوڭكوڭ سىياسىتى سەۋەبىدىن خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزۈش قارارىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي ئامېرىكىنىڭ بېيجىڭدىكى مۇئاۋىن باش ئەلچىسىگە نارازىلىق بىلدۈرۈپ، بۇنىڭغا قارشى تەدبىر قوللىنىدىغانلىقىنى ئەسكەرتتى. ئامېرىكا دۈشەنبە كۈنى خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىنىڭ ماقۇللىنىشى ۋە ئالدىنقى ئايدا خوڭكوڭدا سايلامدا غەلىبە قىلغان ئۆكتىچى سىياسىيونلارنىڭ بېيجىڭ تەرىپىدىن يوقىتىلىشىدىكى رولى سەۋەبلىك 14 نەپەر خىتاي ئەمەلدارىغا مالىيە جازاسى ۋە ساياھەت چەكلىمىسىنى يولغا قويىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. سەيشەنبە كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ تور بېتىدە ئېلان قىلىنغان باياناتىدا، خىتاينىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى جېڭ زىگۇاڭنىڭ ئامېرىكىنىڭ بېيجىڭدىكى مۇئاۋىن باش ئەلچىسىگە خەت ئەۋەتىپ، ئامېرىكىنىڭ قارارىغا قەتئىي نارازىلىق ۋە قارشىلىق ئىپادىلىگەنلىكىنى خەۋەر قىلغان. ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ ئامېرىكىلىقلارنىڭ خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىنى ئىشلىتىشنى ئالدىنقى ئورۇنغا قويۇپ، ئاندىن ۋاكسىنىنى باشقا دۆلەتلەرگە تارقىتىش توغرىسىدىكى بىر مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن يىغىندا قىلغان سۆزىدە، دۆلەت ئىچىدىكى يېڭى تىپتىكى ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنى تەتقىقاتىنى باھالىدى. ۋاكسىنا تەتقىقاتىنىڭ ئادەتتە 5-6 يىل ۋاقىت كېتىدىغانلىقىنى بايان قىلغان ترامپ، ھۆكۈمەتنىڭ بارلىق ۋاسىتىلەرنى سەپەرۋەر قىلىپ، ۋاكسىنىنى تېزدىن تەرەققىي قىلدۇرۇش ۋە مىليونلىغان كىشىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىشقا تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىنى ئېيتتى. ۋاكسىنا تەتقىقاتىنى تېزلىتىش ئۈچۈن ھۆكۈمەتنىڭ 14 مىليارد دوللار مەبلەغ ئاجراتقانلىقىنى بايان قىلغان ترامپ، مودېرنا ۋە پفىزېرنىڭ ھەر ئىككىسىنىڭ ۋاكسىنىنىڭ 95% ئەتراپىدا بولىدىغانلىقىنى ئېلان قىلغانلىقىنى، جونسون قاتارلىق شىركەتلەرنىڭ يېقىن كەلگۈسىدە ۋاكسىنىنىڭ تەسىرىنى ئىسپاتلىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتتى.